አይደውልኝ ነው የአምስት ወር ደሞዝሽን ለማን ይላክሽው? የአምስት ወር ደሞዜን ለእናቴ ነው ያላኩት ለቤተሰቦቼ። አንቺም ወደ ሀገር ቤት መሄድ ነው የምትፈልጊው? አሁን ሃይማኖትም ወደ ሀገር ቤት መሄድ ነው የምትፈልገው በ9 ወሯ፣ እቺም ደግሞ በ10 ወሯ ወደ ሀገር ቤት ነው። ለምን ትመጣላችሁ ታዲያ? እኔ እንጃ እንዴት መሆኑን ያላወቅኩም ሲጀመር። እሺ እኮ ስለዚህ ህገ ወጥ መሆን ካልፈለግሽ፣ ችግር ላይ መውደቅ ካልፈለግሽ እናስጠፋሽ መጥተው በውስጥ ቢሉሽ ወስደው ሊያስደፍሩሽ ነው። እንዳትጠፊ ህገ ወጥ እንዳትሆኚ እሺ። መጥፋት ትደፈሪያለሽ፣ ትገዳያለሽ፣ ትገበደቢያለሽ፣ በነፃ ጉልበትሽን ይበዘበዛል። ስለዚህ አንቺ ህጋዊ ነሽ፣ በህጋዊ መንገድ ነው በቢሮ የመጣሽው። ቢሮሽን አናግሬ ወደ ቢሮ ተመልሰሽ ወደ ሀገርሽ ይልኩሻል። እሺ። በጣም ብዙ ሚዲያ ላይ መጥፎ ሰዎች አሉ፣ ጥፊ እያሉ የሚመክሩ ጥፊ የሚሉሽ ሊያስደፍሩ። እሺ ዝም በይ፣ እሱ ምንም ይበለን የአረብኛ እንደማያውቅ ሰው ዝም ብለዋል። ባለጌ ነው፣ ዝም በይ አታውሪያት ምናምን እያለኝ ነው እኔን። ገባሽ? አሁን ባለጌ ምን አይነት ስርዓተ ቢስ ነው? ዝጊው አታውሪ ምናምን ይላታል። ቁጥር ያንቺ ነው ይቀጠቅጡኝ ነው የሚሉት ልጆቹ። ጭራሽ ፕሮፋይልሽ ላይ አስቀምጠሻል። ይሄ ቁጥር የተቀመጠው ያንቺ ነው? ፕሮፋይል ላይ ያለው ዋትስአፕ የከፈትኩበት ነበር ፊት። የኢማራት ቁጥር የዱባይ አይታኝታ ነበር። ልጁ ነግሯን ነው መሰል ሄዶ የብንትና ሰነከለም ገፍር ጀዋል طيب خلاص طيب انا اخذها قاعده تتكلم مع اختها. ليش كذا مطبخ؟ ድምፁ እንዳታጠፊው እሺ። እንስማት ምትለው ከሪማ ነው እንዴ? ለራሱ እየጭበይ ነው። አዎ እንደዛ ነው የምትለኝ። ምን هذا؟ انا اخذها انا اخذها اسمي حبيبه. انت مين؟ اسمي حبيبه انا اخذها. انت حفيفه؟ حبيبه. طيب حبيبه مو معقوله انت تشوف هذا عنده شغل وانت تتكلم طول الوقت 24 ساعه. انا يقوم من النوم كل ما قمت من النوم القى بيت خربان. او مو 24 ساعه. ما صار لها دقيقتين داخله عندي. ما صار لها دقيقتين داخله عندي. 24 ساعه حبيبتي. الحين دخلت عندي كانت عم بتخبرني انه ما دفعتي لها راتب 5 شهور. ما شاء الله. وانت ايش دخلك؟ اختها انا كيف ما دخلني اختها. وكنت عم بقول لها ما انت اختها راح امبلا اختها. طيب وش تبغى الحين؟ تبي نعطيك اثبات اني اختها؟ بطرج لك على واتسابها باسبوري تشوفين اسامينا. ايوه وانا راح ابلغ السفاره ان هي ما دفعتي لها 5 شهور راتب. هي قاعده تشتغل. طيب انا اتفقت انا وياها اني بعد العيد راح اتفاهم معاها وارسل لها فلوسها. تمام خلاص اذا ترسلي لها فلوسها ما عندنا مشكله. في رز تقدر تسوي، في خبز تقدر تسوي، في كل حاجه تقدر تسوي. تروح تسرق بساكيت حقت اولاد صغير لانها جوعانه. لان اول حاجه حرام. لا انا شوف تقدر تجي تستاذني، تقدر تجي تقول ممكن يا ماما. صح مين تستحي منك. لا بيتك المفروض انت تقولي لها خذي اكلي. اذا ما اعطيتيها اذن كيف تقدر تاخذ؟ بالله بساكيت احد يسرق بساكيت بيبي صغير. بساكيت حبيبتي لانها جوعانه. حرام جوعانه. في رز، في خبز، في شاهي. تقدر ايش معنى شغاله حقت اهل ما يسوي زي كذا؟ ايش معنى هي؟ بعدين مو اول مره. مدام انت قلتي لها تقدر تطبخ وتاكل بدون اذنك. انت خبرتيها اي وقت تجوع تقدر تطبخ وتاكل. الا تقدر في خبز، في شاهي. تقدر تروح تسوي شاهي سيم شغاله ماما. صح ولا لا؟ بس بعدين هذا مو اول مره. اسمعيني يا حبيبتي، اسمعيني. هذا الشيء مو اول مره تسويه، مو اول مره. كم مره انا لاحظت زي كذا. كم مره عيب والله. قلت لها قلت حرام انت لا تطالعين فيني، الله ترى يشوفك. غير انا يفقد فلوس مرتين، مره 700 ريال محفظه في 700 ريال، مره ذا الحين فلوس 400 ريال لما انا يرجع بيت. انا اقول لها تقول ما ادري من يرتب من يكنس. ما في الا هي في بيت، ما في حرامي. بيتي انا 24 ساعه. بس ما تدري ممكن طاح منك مكان مدام. اذا ما شفتي لا لما اذا ما شفتيها هي تسرق.
أقول لك شيء، أقسم بالله العظيم ورب الكعبة ورب المصحف، أنا متأكد أنا يحط في بيت يرجع يختفي ما يدري وين، غير لسان طويل ما في احترام. أنا أول يجيب شغالة أثيوبي أقسم بالله العظيم تحترمني، ما تقول لي إلا ابشري حاضر. كان لسانها طويل، ما تعرف اللغة، ما تعرف اللغة، كيف تطول لسانها عليك حبيبتي؟ حتى ما تعرف اللغة العربية بالله